Hi guys، كيفكم؟ إن شاء الله تكونوا بخير، أفضل صحة وعافية. طبعا فكرة فيديو اليوم لعبة MM2، المهم بس يعني لا تنسوا تحطوا like واشتراك. يلا طبعا guys، انتوا ما شفتوا مهاراتي ابدا في ال murder. مهاراتي مرة مرة guys، مرة مرة تجنن. okay تمام. المهم guys، بس شوفوا مين. طبعا نسوي speed up عشان مرة يعني طفش. بسم الله. هو ذاك الولد النوبي. okay اوف اوف. جمع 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 جمع. شكلي بدخل جوا أحسن. لا خلاص. طبعا أكيد guys يعني في سلاح، يعني مادام ما في أحد وشي كذا. Wow wow guys، سلاح. Wow wow، سلام. أحلى شي ال hero. بسم الله بسم الله، شكله جاي شكله جاي. يلا يلا يلا. Wow، فزت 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 guys. أقول لكم مهاراتي في ال sheriff غير. أوف أوف، حتى شوف مطلعين صورتي. طبعا guys level ي في هذا MM2 96، تخيلوا. Wow، murder murder. ما شفتوا مهاراتي في ال murder guys، صبركم بس أنا أوريكم مهاراتي في ال murder خطيرة. يلا سوي speed up عشان يعني ما أطول عليكم. أوف، تعال هنا. أوف، روح. Wow، بقتلها بقتلها، هذه السلاح. Wow، طبعا بكون camper guys. انتي معفنة. أوف، ما كل شوي أحد ياخذ السلاح، طفش. Guys اوه مرة قهر. ويه guys، الحقوا، طلعت هذه هنا وانا ما شفتها. ويه حقيرة. طبعا guys هنا ها انزت. اوه مرة كره انزت guys، ما طفش، خصوصا guys في Beach بعد ما نزل التحديث مرة الأماكن ضيقة في Beach، حسيته يمكن أسوأ تحديث، ما أدري، قولوا لي رأيكم. المهم بسم الله بسم الله، شوف البنت، ما أدري بس خلينا مركزين لا يطلع لنا أي أحد. والله والله كثير حكوا. أوف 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 أوف. كنت حاسة من البداية إنها هي من قبل ما تطلع السلاح حتى، تخيلوا. أوف، أبى أكون hero. أخ guys، يعني أنا بقول لكم حاجة، أنا ما أحب نوعية الأرنوبين يعني اللي تقعدوا ينطنطون كل شوية. وع والله ما أقدر أطخ، يعني يطخ عليهم ال sheriff. أوف. هذا البنت الأسود أحسها هاكر، ما أدري بس يلا. My God. طبعا guys هنا حسيت إنه تحديث الصيف سيء جدا، يعني مرة ما حبيت المكان guys مرة، بس إنه حلو بس ما حبيته. تمام اتفقنا. Okay. اوف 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 guys guys، يما guys، والله وربي كنت حموت. طخ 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 عليها. wow، يلا ندعس ندعس. طب ما عليكم guys، انا مش شلة الدعوسين، okay، بدون اي هجوم. المهم ال game اللي بعده guys طبعا حيكون ما ادري، بس ان شاء الله حاجة حلوة. طبعا guys انا اكثر واحدة level ي حلو في ال server ان شاء الله يعني. wow murder guys، murder، وربي مهاراتي في ال murder خطيرة. بس أنا نفسي كذا أطلع عشان لما يخلص الوقت أنا أروح أقتلها. بس أنا أقتلها، بخفي سلاحي أساس إني ما سويت شي. guys وربي وين. وربي مهاراتي في ال murder خطيرة. عن guys الحين هذا آخر الحين murder، وذا آخر شي وقفل المقطع. okay بس يلا نبدأ. okay طبعا دحين ببدأ بعملية القتل الشنيعة. قاعدة بوريكم، بس شوف شوف شوف، برمي عليهم وأكسر ملفهم. guys تخيلوا من رمية واحدة جات على كم؟ 2. wow ربي مرة وناسة وناسة وناسة. المهم بس فهذه البنت السوداوية مرة يبالي أفرمها فرم. أوف قتلتها، تستاهل أحسن، تسوي نفسها كبو كذا وع. المهم فنكمل يا guys بطريقة القتل. المهم أتوقع في أحد أخذ كان سلاح ولا فين؟ صح صح صح، صبركم guys، شوفوني وأنا برمي عليها. شوفوا ماتت أحسن. okay طبعا بحاول في البنت هذه اللي أخذت السلاح. شوف شوف كيف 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 حرمي عليها، حرمي عليها. بفعل ذا الشيء وبكسب. ماتت. تستاهل أحسن، ما حد قال لكم تخاطروا. ترى الولد نفسي جايز أذبحه، قتلت بقتل ذا المعفن. تعال هنا هنا، يستاهل كذا طماعين في السلاح من أول. أنا أوريكم صراحة guys مرة أوف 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 طفش، بسوي لكم speed up. Summertime.